ارجمندا، دوستا، سرورا، خواهرا، برادرا، سلام، سلام، سلام. شب زیبای همه بخیر. آرزوی سلامتی و جانجوری دارم بخش شیم، طاعات عبادت شیم هم قبول. ما و مادر شهرام در دکان، آبه شهرام دم ساعت چای مخورد، کیک مخورد، چیکی مخورد. برادر جان عزیز، آمدیم اندمینجی دیگه کار که داره ای خدمتگزار از شمویی و همچنین خدمتگزار خودگون خو دیگه. زندگی خرج داره، مصارف داره، باید پیدا کنیم. دوستا، قبل از شروع تبلیغات مادر شهرام دو گفتنی دارم، خیر ما رو تحمل کن و گوش کن. عزیزا، کم کم نزدیک میشیم به عید، عید سعید فطر. گرچه جداگانه ویدیو هم جور کردم به این باره و بازم میگیم، لطفاً، لطفاً جدا از فطریه عید خو، فطریه روزه خو، یگان یگان هدیه برای همسایه‌های فقیر خو مد نظر بگیرین، دل فقرا را به دست بیارین، یک مسئله. و در هر خانه ای که عید کدو مرین، البته خب شاید کشورهای خارج فقیر ندیشه شه، اما کشورهای داخل که در پاکستان، ایران، افغانستان، عزیزایی که از لحاظ روزگار پسمانده، کوشش کنیم، کوشش کنیم. مرتضی هم گاگا آشه کس در دکان نورده؟ تنوس نورده. تا حد امکان، تا حد امکان در خانه شی که مری، اگر چای آورد، در چای اکتفا کید، اگر چای سیاه آورد، در چای سیاه، اگر سوز آورد، سوز، اگر نورد، اصلا مد نظر نگیرید، به خاطر که احتمال داره اونمو خانواده توان آوردن یا نآوردن چای اینا را ندیشه شه، بنابراین مد نظر نگیرید. اما همون رقم که در خانه پولدارا با کش و فش عید کدو مرین، در خانه فقرا هم برین. خواهش منم تفاوت ایجاد نکن، فرق ایجاد نکن. و انشالله همیت که وارد ماه رمضان میشه، همه ایم پاک میشه، همه ایم رو به خوبی های زندگی مری. توهین ننیم، تحقیر ننیم، غیبت نمگیم و هر چی کار انسانی انجام میدی و از کارهای غیر انسانی دوری مونیم. اینمی ره سرمشق زندگی قرار داده و امی ره تا آخر زندگی پیش بری. همی که هیچ نه، پس همه چی از نو شروع نشنه. کینه ها رو دور بندازید، اندمی عید کینه ها رو دور بندازید، برید همه ای که قنجق شی توره نمگین، جنگین، قهرین، در آغوش بگیرید، همدیگر رو دوست شید، از همدیگر معذرت خواهی کید. معذرت خواستن خودش جزئی از مردانگیه دیگه. کینه ها رو دور پرتو کن و همه برادرانه و عاشقانه کنار هم زندگی کنیم دیگه. مادر شهرام شروع منه در تبلیغات لباس. ببینیم امشب چی تبلیغات منه. مادر شهرام جان، شروع نی؟ دوستای عزیز سلام، امید که جور باشید. دیگه ما تقریبا کم کم موفق شدیم که کالاهای مشتری ها ختم کنی دیگه. رو که بی پست، بی تبلیغات، بی دیگه. بخشش باشد که ما دقیقه تا فیلم در یوتیوب نمیلی. چیکار تو برقار میلی؟ خلاصه به خاطر که سراسر عید بوده، اگر نه پستا کو میرسه، یعنی اینجا که مو زودتر جور می‌کردی، پستا کسا تال مخوره، چون که نزدیکا عید خیلی شلوغه نه. دیگه اینی سه جوره کالا را خاطر شهرام، مو بله سه خوارون خو یخن جور کردی. هم سه خوارو اینی قدر خو و زیاره بله یک آقای سرالیای خو جور کردم، پیسه لیگر شیری گفتم خیر ما بله از خود قبراش جور نومه. خو آخر کار شاید خو ات بله خو جور ات نکنم. یعنی شی از دو خواروی خو یار دوی سرالیا مره. نه، او رنگ ما چیزی ماشین رفته. اینی شی کسته از خود امزی استه، باز ای کسته خوش نده، ایش کسته لندن مره. تار داره. این استینا شی کل خلش. باز اینی آره تبلیغات شده اینستاگرام توخ کن دیگه. چرا اینستاگرام، یوتیوب هم می‌تونه. نه، باز مقبولیش ده اونجا. باز بعضی ها روش کدام نه شهرام، اینی آر دور برده فرد اینجی شنده، اینی پرک ریت نده، خوب معلوم نمیشه. مقبولی زی دیگه، این پرک ساختم. کمربنده؟ ها، مقبولم ده. دیگه اینی چادر هم، اینی عکس هم از آقای چادری لندن والا. اینی آقای دیگه موگه بلده ازمو مزی چادر بیلو برم از دیگه تو کانا بیگرم دیگه. خود کن ازمو قدر چادر جور کرده، موتر خلاص شد، موتر رفت. اینی هم تنبان ازی خو. یک رنگه. دیگه این یک دانه پیرون شاله هم از لندن والایه. دیگه آتش شهرام، اینی کسته از ای سرالیه والا از یک دختر شیه خو. چه قشنگ انده. یک کم تو بیگر که ما بازم عکسی چی شهره و خاله شو هم بیلم پولیش سکن دوستا چقدر قشنگه. خب. دیگه اینیش کستم تنبان چیه؟ تنبان شد البته. دیگه آتش شهرام میر تخ بود. اینیش کس از آقای اروپاییه. تو؟ امزو چیزای پیچه. او نام خدا، ها. مثلا سعی کن. این کالاهایش وزن کدم، فقط ازارش. چقدر قشنگ انده. یم دیگه شی. این دو تا نیشه. دامنه جگری. تو خزی کالا یک دنی دیگه هم جور کدی. خیلی قشنگ. یعنی یک دنی دیگه شه. سه دنه چیز بولیگو، آردو آبش یک الی، بولیگو کالاهایش یک الی جور کدی. بیشک. یعنی شلوار. سلیقه آبه شهرام. این شلوار. این تاله داشت آقای. این مشتری های دایم از مو بود نه؟ زنگ زد گفت آقای ازی یخن ده کار ما، گفت منی سه دنه، یعنی دو دنه یک الی از مو خارم انگه تو بیگر، مبلغ دیگه جور نی. زون یک رقم جور آمد کدی که کدی. خلاصه یخنای زیاد یخن کته بود، بلده سایز ریزه داد. دیگه مشتری ها اینی بشچم بلده کدم مشتری جور کدم، اما دلیش چی نرسندم، می ده جگه منده خو. خدا خبر. نرکسورای جانش بودک، از ای یخن یالیت پیدایت نمیشه. یخن دستی. ها. این منده دیگه، ها. اینیم کسته منده دیگه، اینی سه دنه دو دامنه را یک دنه آقای مو جور کده، خیاطی کده، ده نفر داخلیش ده نظرم نمفهمم دیگه، به خاطر ده نظرم کسد بر بلدیم یک تا بابه آته شهرام بال کده، بال کده، ای آقای کم ده خوش کده، او خینه دیرش بوده، ده ای بلدیشی فامیلایش زرد خوش کده. اینا لی آرسش سر ازو آقای توان شده. کسایی که مایل باشد خیاطی شده به سایز میدیمه. آرسشی؟ آرسش. تو باز نکن دیگه. سه دنه یک رنگه. سه دنه یک رنگ، یک شکل، یک دوخت. اینا جنس هم اصلی دوستان، می‌تونین خریداری کنین. اینی کوله. یم کوله بلده زوستان 4 ساله، 5 ساله. سر از ما کچایه. واسکت. یعنی واسکتاش باز کلانه. نیه، نیش بلده نوجوان خوبه. بلده نوجوان 12 ساله، 13 ساله. خوب کوگم است. خوب کوگه، خداییش اندازه سعی کن. و قیمت چند مناسبه، قدر بال نیه. کی آمد؟ زیپ خطا خورده. زیپ شلوار نه همیشه باز مونه بیخونده. اونورم نشه. اینی یخنی دستیه. اینیا یخنای دستیه دوستا، با قیمت مناسب. رفیقتم ده. استاد خیلی خوش آمده، خیلی خوش آمده. سلام. جان جوره؟ سلامت بخیر. حالا ایماندن چی، خوبین؟ جان جوره، بخیره؟ دیگه این هم یخناییه که از خواهرای امانت آورده گذاشته و مو هم موظف فروش کنیم. این هم قیمت 18,000. یخن دستیه. ناگفتن هم نه، بلده کسایی که بچه کوچیک داره، 7 ساله، 6 ساله، 5 ساله، ما این گم کردم. دو سه نفر هم ما گم کردم. دوستا کوکش هم خیلی قشنگه دیگه، ولی قیمتش هم خیلی ارزانه. می‌تونین به زودی زودی رو خریداری که نمومنه. ما دو سه دفعه نفرم در متاسفانه یک جای شد مزاد رفته، این تازه پیدا کردم. یه خواهر به پولش هم خیلی به شدت نیاز داره، می‌تونین زودتر تشریف بیرین و این یخن. این یخنه به قیمت 23,000. یک دنه زیاد. تو ما گودنه بله خوب پیدا کد، یک بله که او علی گفته کوک منظبته. خواهرای اینی استاد از نگه زن نداره. زن نداره. لیلام. خیلی مقبوله دیگه. یعنی میره خوش کن. آقای خوبی؟ جان جوره، بخیری؟ کٹ کنی؟ کٹ بلا کٹ. همه آقای محمدی عزیز، همه یک نکته ما بگیم برای بیننده ها و دوستایی که می‌بینن. اونا با نمایه تو. خب. همی دوستای خوب ما که اینا را دوست داره بخره، سیل کو چند خوبی داره. یک شاید اونا بگن که شما به نفع خود میگن. نه، این به نفع از ما نیست. کسایی که در هزاره تاون ششته زحمت می‌کشه، چی می‌خوره، بور مره به قولی. همه اونا زحمت می‌کشه و با پول از اینا نیاز داره. به او خاطر پس شما با خرید از اینا می‌تونین کمک کنید خانواده هایی که در هزاره تاون مستحق. وضعیت اقتصادی مردم در هزاره تاون اونو قدره که یک کمک بیل گاز اگر زیاد باید، مردم بچه خود مکتب و در سنتر رایی نمی‌کنن. پس مو با خرید از اینا کمک بزرگ مونی بلده قومای خو. و گذشته از او، فرهنگ هزارگی، هویت هزارگی. ما هر قدر گند آفرین دیگه. ایر بدل نی ده سرمه‌ای. مو افتخار مونیم به همی چیزا. انشالله که جور صحتمند باشه. کار شما عالیه و امید از که ما هم بتونم یک روز امزی بپشم. امزی بپشم. نگفتن استاد. بخیرت ری، یار بخیل گاده کوک دیده. خب، یک چیز جالبی که نام خود شرمنده شما، نام لالگان نوشتن. امیدوارم روز شونه که ایترا نباشه، همه از نام خود استفاده کنه خواهرای. دقیقاً، دقیقاً. خواهرا قد مردهای تفاوت ندارن به جز تفاوت جنسیتی که دیگه. یال بگه شاخ پاک از ما خلاص شد بگه. ماشاءالله مشتری یعنی همین موقع شاو. ساعت دست استاد فیکس تقریبا 11 و 20 کم 11. ما تا 4 شو هستیم، تا 4 شو هستیم، با صبح تا ساعت 11 خواب مونی. ماشاءالله، ماشاءالله. مقصد یک از خوبی کارای شما ایه که شما تیمی کار مونین، تیمی قسمی. مثلا مادرایی که در خانه ششته، دخترایی که در خانه ششته، اونا بلده شما کوک، شما اینجا میرید و شما بلده از اونا سودا مونین. این کار خیلی گل گل. خدمات دیگه، یک دیگه زنجیری بسته ای. جمع شما گرم. انشالله که موفق باشین. ماشاءالله. نام از این نو دنه گل گرفتش یک مسئله. اول این گلی سیبه. سیل کن اصلا یک آموزش بسیار قشنگ بود. از یک نفر که پرسان کنیم میگم چرا نو گله، میگم خبر نبود، نه؟ ولی تو قشنگ توضیح دادی. یک زمانی دختران بدخشانی در دانشگاه کابل استفاده می‌کرد از این به شدت. من ریزه بودم، خب مادر خو، مادر مال می‌برده، خب دقیق اینمیزی زل سرش بود، من خوب یاد من. 15 صد و شیرینی از بلیز خود. و این از همون زمان که بین مردم از مو رایجه. جان جوره بخیر نبخت. و در مو زمان خود از من نیه. حتی ما قنجقه از این نمی‌فهمم، از ما پیداش نه که سنش بلند باشه از این میده. گل دیرگو کی از این بپشه. خاطر ما رفتم مکتب آخوندی، مکتب آخوندی از آغیل تا اون منبر را نیم ساعت پیاده روی فاصله داشت. خود خو اینی قدر بپشه، بیری اینی قدر. گفتی باید گندم بیره، نه؟ اونوش هم پخش بیکرد. چکی بیره، شیرینی بیره. چیز باید بود که شیرینی می‌دادی بچه‌ها. که خو نزنه زیاد، نه؟ سرمایی بله بیری جور نکو. بابا خوب مردم قد پشی ما غلط. خوش باشین. بابا خوب مردم. مورم دعا کنید. جور باشه عزیز دل. ایس خودم نیه. ایس خود 68,000. جان نه دیگه، بشت ما اینجا خواستم. خدا حافظ.